مرات كنصوب كنطيب الحريره جيم بيان فير دي بيتي بطبوط معمرين شنو كندير في الحقيقه ما كنبدلش بزاف لو ريتم ديالي حيت عندي الدراري صغار فورا عندي ما اشغال عادي ومورا الفطور اون جينيرال عندي واحد الساعه ديال الغبو Et après, c'est ce qui est bien. Ramadan, la chili, tu vois, Ramadan, c'est justement quand je mets au Kamlin, ma laïla ou la asdeqa et quand Sahro. Là, oui, ma chili, c'est aussi l'intérêt de Ramadan, c'est qu'il y a une aradat. Et puis, c'est aussi l'occasion de parfois prendre le fthor dehors. Mais en général, je préfère le prendre à la maison ou là, à l'Indness. Déjà, je peux dire sport en général. كنحاول مي جو سوي با تري سيريوز فرانشمون واحد النهار جاني واحد لو تورناج في رمضان اي سيتي تري دور لا جو بريفير نو با ترافاي بوندون رمضان باسكو سي اون بيريود كو ميم و سي ديفيسيل تسمتي اون جورني بوندون رمضان انا جو بريفير في الشتا باسكو في الصيف كاين الصاد اون انفي دو سورتير البحر و دونك لا جو بريفير ليفير